тоҷикистон ва эрон масоили ҳамкориҳо дар соҳаи меҳнатро баррасӣ карданд. вазири меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Тоҷикистон Гулнора Ҳасанзода дирӯз дар душанбе бо муовини вазири ҳамкорӣ, кор ва ҳифзи иҷтимоӣ, раиси созмони омӯзиши фаннӣ ва касбии Эрон Ғулом Ҳусайн Ҳусайниё мулоқот кардааст. ضمن ملاقات جانبها موجودیت امکانات فراوان تحکیم همکاری‌های متقابل و ضرورت عملی نمودن چاره‌بینی‌های پیش‌بینی شده از جانب مقامات داخلدار دو کشور را جهت توسعه منبعث مناسبت‌ها و وارد شدن به مرحله‌های نوی همکاری تصدیق کردند. در ملاقات جانبها تاکید کردند که فراگیری اهالی به آموزش کسب‌های تکنیکی و بالا بردن رقابت‌پذیری نیروی کاری هم در کشور اقامت و هم در بازار مهنت خارجی کشور مساعدت می‌کند. گفته می‌شود که سفر گروهی کاری وزارت همکاری، کار و حفظ اجتماعی ایران به رهبری غلام حسین حسینی‌ها در تاجیکستان تا 16 مارس ادامه خواهد کرد. بر اساس برنامه سفر، هیئت ایرانی از چند مراکز آموزشی، لیسه‌های آموزشی و موضع‌های تاریخی دیدن خواهد کرد.